ربهم سجدا وقياما والذين يقولون ربنا يا من له المثل الأعلى، يا من له الصفات العليا، يا من له الآخرة والأولى، يا من له الجنة المأوى، يا من له الآيات الكبرى، يا من له الأسماء الحسنى. سبحانك لا فاعل يا جائل يا قابل يا كامل يا فاضل يا واصل يا عادل يا غافل يا غالب يا طالب يا واهب يا من أنعم بطوله يا من أكرم بجوده. بك يا الله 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 بك يا بمحمد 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 بعلي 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 بلند بصفر بعلي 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 بفاطمة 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 بالحسن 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 بالحسين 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 بعلي بن الحسين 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 بمحمد بن علي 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 بجعفر بن محمد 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 بموسى بن جعفر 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 بعلي بن موسى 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 بمحمد بن علي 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 بعلي بن محمد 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 بالحسن بن علي بحسن بن علي بحسن بن علي بحسن بن علي بالحسن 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 بن علي بالحجة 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 اللهم صل على محمد. अपनी हाजत मांगे खुदावंद ताला से। खुदाया हमारी मिसाल उस बच्चे जैसी है जिसने माँ को सताया है, माँ की नाफरमानी की है, लेकिन माँ ने घर से बाहर निकाल दी है, लेकिन दरवाजे पर रो करके माँ मैं खताकार हूँ, मैं गुनाहगार हूँ, मैंने नाफरमानी की, लेकिन तेरे दरवाजे के अलावा कोई दर नहीं जहाँ जाऊँ। खुदाया तेरे अलावा कहीं और जगह नहीं है जहाँ हम जाकर माफ़ी मांगे। और हमारे पास बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शब कदर बरकतों और रहमतों की रात, गुनाह बख्शवाने की रात, इस्तिग़फ़ार करने की रात। आए इस रात को मिलकर इज्तिमाई तौर पर आमाल करते हैं,
خدا کی بارگاہ میں درخواست کرتے ہیں، خدا سے مانگتے ہیں۔ ان اعمال کا اہتمام کیا ہے انجمن حسینی نے، اور اس کا ٹائم ہے رات کو 10 بجے۔ بس آپ سے درخواست ہے کہ آپ ان اعمال میں شرکت فرمائیں تاکہ مل کر کے اجتماعی طور پر ہاتھ اٹھا کر کے مریضوں کے لیے، حاجت مندوں کے لیے، درماندوں کے لیے دعا کریں۔ يا من له المثل الأعلى، يا من له الصفات العليا، يا من له الآخرة والأولى